салом шунавандагони азиз, охирин таҳаввулоти имрӯзаи Тоҷикистон ва ҷаҳонро дар нашри навбатии барномаи тиловати хабарҳои рӯз мустақиман рӯи мавҷи радиои муҳоҷирон мешунавед. имрӯз душанбе 10 августи 2020 сол аст. хабарҳоро аз Тоҷикистон шурӯъ мекунем. Президенти Ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон Александр Лукашенкоро ба пирӯзиаш дар интихоботи президентии Беларус табрик гуфт. Хабар медиҳад хадамоти матбуоти сарвари давлат. ғолибияти шумо дар интихоботи президентӣ гувоҳи аз ҷониби ҷомеа эътироф кардани саҳми бузурги шумо дар рушду таҳкими асосҳои соҳибихтиёрии давлати Беларус буда дурустии сиёсати дурандешонаи дар ин роҳ интихоб кардаат, онро ки пайгирона ба баланд бардоштани сатҳи ноҳку аҳволияи шаҳрвандони кишвар ва обрӯву эътибори он дар арсаи байналмилалӣ нигаронида шудааст, таъкид менамояд. оварда шудааст дар номаи шодбошии президенти Ҷумҳурии Тоҷикистон ба унвони Александр Лукашенко. интихоботи президентӣ дар Беларус 9 август баргузор шуд. қариба 58 миллион нафар ба участкаҳои интихоботӣ рафта раъи худро изҳор доштанд. ҳамин тариқ шумораи овоздиҳандагон 84.23% ба нақша қайд гирифтагонро дар бар гирифт. طبق ارزیابی‌های پیشکی کمیسیه مرکزی انتخاباتی و رای‌پرسی بلاروس 80.23% بازدهندگان به پرزیدنت کنونی الکساندر لوکاشنکو رای دادند. رقیبان او کمتر از 10% آوازها را دریافت کردند. ادامه خبرها. طبق گزارش агентии امور نزد президенти ҷумҳурии тиҷорати хориҷии Тоҷикистон бо кишварҳои иттиҳоди давлатҳои мустақил дар нимсолаи аввали соли 2020 беш аз 1.1 миллиард долларро ташкил додааст. гардиши тиҷоратии мамлакат бо кишварҳои иттиҳоди давлатҳои мустақил 53.9% гардиши умумии муомилотро ташкил додааст. қайд карда мешавад ки нишондиҳанда баробар ба нишондиҳандаи нимсолаи аввали соли 2019 аст. агентии умур арзёбӣ кардааст ки афзоиши савдои хориҷӣ бо кишвари Беларус 56%, Қазоқистон 8.3% ва Молдова 7.5% ба қайд гирифта шудааст. бо кишварҳои дигари иттиҳоди давлатҳои мустақил савдо дар нимсолаи аввали соли 2020 ба қаламрави манфӣ ворид шудааст. یادآور می‌شویم که روسیه در گردش سودای تاجیکستان در جای اول قرار دارد. از ماه ینور تا ماه می همین سال گردش مال بین هر دو کشور قریب 421 میلیون دلار را تشکیل داده است. آخرین تحولات تاجیکستان و جهان را مستقیما میشنوید. از تاجیکستان به روسیه میآییم. طبق معلومات در 7 ماه اول سال 2020 در ولایت مسکو روسیه 43,500 جنایت به قید گرفته شده است. از اول سال شماره جنایت‌های صادر کرده مهاجران در ولایت مسکو 5.6% کم شده است. خبر می‌دهد خدمات مطبوعات سرایست خدمات امنیت منطقه‌ای ولایت مسکو. طبق معلومات در 7 ماه سال 2020 در ولایت مسکو 43,500 جنایت به قید گرفته شده است. شماره جنایت‌هایی که جانب شهروندان خارجی صادر کردند 5.6% است. آمده است در شرح رسمی. همزمان شماره جنایت‌های کشتار 2.4%، راهزنی 3.5%، دزدی 27.8% و دزدی وسطای نقلیات 23.5% کاهش یافتند. اینچنین در جای‌های جمعیتی قاعده ویرانکنی‌های مأموری کمتر به نظر رسیدند. شماره چنین حقوق ویرانکنی‌ها 7.6% کاهش یافته است. در همین حال عمل‌های قلابی در ولایت مسکو بیشتر گشته 29.3% افزایش یافته است. $182 شهروند تاجیکستان با پرواز مخصوص چارتری شرکت سومون ایر از شهر الماتای جمهوری قزاقستان به دوشنبه برگشتند. اطلاع می‌دهد دفتر مطبوعات وزارت کارهای خارجه جمهوری. یادآور می‌شویم که پرواز قبلی میان دو کشور 5 آگوست صورت گرفته بود. در آن پرواز در همکاری با مقامات قزاقستان 190 نفر با طیاره شرکت سومون ایر به وطن انتقال یافتند. یادآور می‌شویم که از 20 مارس با مقصد پیشگیری پنجشنبه کرونا ویروس نو کووید 19 و تامین بی‌خطری سلامتی شهروندان، پروازهای بین‌المللی وارداتی و صادراتی تاجیکستان به خارج از جانب اگنتی اویاسیون گراژدانی جمهوری موقتا قطع کرده شدند.
پس از موقتا قطع گردیدن حرکت هوایی تاجیکستان، شهروندان خود را از روسیه، کشورهای اتحادیه دولت‌های مستقل، اینچنین ایالات متحده آمریکا و دیگر کشورهای عضو اتحادیه اروپا تنها توسط هواپیماهای ملی با پروازهای مخصوص برگردانیده ایستاده است. قبلا سراج‌الدین محردین وزیر کارهای خارجه جمهوری تاجیکستان گفته بود که هزاران هموطنان برون مرزی برای بازگشت به جمهوری مراجعت کردند. طبق اطلاع قبلا داده شده وزارت کارهای خارجه، تقریبا 42600 نفر در خارج کشور می‌خواهند به تاجیکستان برگردند و منتظر گشودن خط سیرهای هوایی میان این کشورها هستند. در همین حال آگنتی اویاسیون گراژدانی نزد حکومت جمهوری تاجیکستان اعلام کرد که جمهوری آماده است پروازهای منتظم را با روسیه برقرار کند. می‌نویسد سپوتنیک تاجیکستان. خبرهای روز را مستقیما میشنوید. در دوام یک روز اخیر در فدراسیون روسیه 5118 حالت دیگری گرفتاری به کرونا ویروس فقط گرفته شده است که شماره عمومی سیرایت شدگان در این کشور به 892654 نفر رسید. خبر می‌دهد که نوستی با استناد به استودیو فدرالی مبارزه با کووید 19 در روسیه. در دوام یک روز اخیر در روسیه حالت‌های سیرایت نو کرونا ویروس کووید 19 5118 عدد در 83 منطقه از جمله 1353 عدد یا خود 26.5% بدون ظهورات کلینیکی اشکار کرده شده‌اند. گفته می‌شود در خبر رسمی. علاوه می‌گردد که هنگام پاندمی در فدراسیون روسیه 892654 حادثه سیرایت کرونا ویروس در 85 منطقه به قید گرفته شده است. اکثر حادثه‌های گرفتاری به کرونا ویروس در یک روز اخیر به شهر مسکو راست می‌آیند. در یک شبانه روز گذشته در مسکو 694 نفر بیماران با این نشانه‌های بیماری آشکار شدند. پس از مسکو ولایت سوردلوفسک که 179 بیمار، سنت پترزبورگ با 157 و ولایت مسکو با 153 عدد سیرایت شده در یک شبانه روز در سه گونه اول قرار دارند. گذشته از این در دوام یک روز اخیر 3259 بیمار پس از برقرار شوی از بیمارخانه‌های همه منطقه‌های روسیه رخصت داده شدند. در یک روز اخیر در روسیه 70 نفر از کووید 19 به هلاکت رسیدند. در طول تمام این مدت در روسیه 15001 نفر جان خود را از دست دادند از کرونا ویروس. شرح داده می شود در خبر. انتظار می رود که پس از 15 سپتامبر مهلت بودباش خارجیان در روسیه بوده باز تمدید کرده شود. خبر می دهد سومون ایر تبرک گفته می شود در این خصوص در جریان ملاقات نمایندگان سرایوزت مهاجرت وزارت کارهای داخلی فدراسیون روسیه با حامیان حقوق مهاجرت در مسکو سخن رفته است. علاوه می گردد که مقامات نیت دارند بعد از 15 سپتامبر به مهاجران 185 روز دیگر علاوگی مهلت برای قانونی‌گردانی بودباششان را دهند. یادآور می‌شویم که در حال حاضر طبق یک دستور ولادیمیر پوتین پرزیدنت روسیه مهاجران مهنتی یا عموما خارجیانی که در روسیه قرار دارند تا سنه 15 سپتامبر از همان نماد حجت‌گذاری در مورد بودباششان آزادند، اما در ادامه این روند به مهاجران پرداخت پول پاتنت استثنا نشده است. چون این تشبث در طول 3 ماه پیش از این نیز گرفته شده بود که مهلت دوره اول آن 15 مارس ادامه کرد. در دوره 3 ماهه اول به فرق از حاضره مهاجران مهنتی هم از پرداخت پول پاتنت و هم از به رسمیت ضروری اقامتشان در حدود مرزی و مأموری فدراسیون روسیه آزاد بودند. کارشناسان ساحه پیشنهاد کرده بودند که تا انجام سال 2020 مهاجران مهنتی در روسیه از پرداخت پول پاتنت آزاد کرده شوند، اما این تشبث آنها هماهنگ نشد. این در حالی است که عین زمان اقتصادیات جهانی از بیماری همگیر کووید 19 رنج میبرد و در این شبانه روز نه به همه مهاجران مهنتی میسر میگردد که کار خوب و کار مناسب با معاش خوب دریافت کنند. سامیان عزیز، شما مهمترین خبرهای آخرین تاجیکستان و جهان را در برنامه اطلاعاتی خبرهای روز مستقیما شنیدید. سلامت باشید. برنامه‌های دیگری رادیو مهاجر ادامه دارد. به شما استراحت با فراغت.